مهنی من کشورم نوری بسر، هر زمان بینم تو را صاحب ظفر. من به اخلاص و امید و باوری سوی فردای تو می سازم نظر. من به اخلاص و امید و باوری سوی فردای تو می سازم نظر. تاجیکستان کشوری آزاد من، خانه امید و قلبی شادی من. تاجیکستان کشوری آزاد من، خانه امید و قلبی شادی من. عشق تو در سینه دل می تپد، یاد تو جان است در بنیاد من. عشق تو در سینه دل می تپد، یاد تو جان است در بنیاد من. می پرستم من تو را چون مادرم، مهری تو در جای جان می پرورم. می پرستم من تو را چون مادرم، مهری تو در جای جان می پرورم. فخرم از اقبال و استقلال تو، می سرایم وصف صلحت کشورم. فخرم از اقبال و استقلال
دوستان عزیز، در مهمانی برنامه امروزهای فضا هنرمندان تئاتر جمهوری موسیقی دراموی ناحیه دنقره حضور دارند و با یک ترانه زیبا که آوازخوانی همین تئاتر پیشنهادی ما شما کرد برنامه ما آغاز گردید. ادیبه عبدالرحیمова یک نفر آوازخوان جوان و اشتراکچی آزمون جمهوری تاجیکستان وطن عزیز من بودند که این ترانه را پیشنهاد کردند و همچنین درباره من راهبر بخش موسیقی تئاتر جمهوری موسیقی دراموی ناحیه دنقره امیر سنگوف حضور دارند که اطراف بخش موسیقی و تئاتر صحبت خواهیم کرد. حضور شما را در برنامه فضا خیر مقدم میگیم و اگر درود پیام به بیننده ما داشته باشید دستگاه نواربرداری ما در اختیار شما است، بفرمایید. من همچون راهبر گروه موسیقی در تئاتر موسیقی دراموی جمهوری ناحیه دنقره زیاده از طول 4 سال است که همچون راهبر فعالیت میکنم. من راست رگم با تلویزیون سفینه در همین مدت 4 سال خطا نکردم. یک 4-5 مرتبه برنامه اشتراک کردگیم، بچه همون قطعی همکاری داریم. بعد همین را گفتنی هستم که بسیار خوشنود شدیم که ما را دعوت کردیم در همین برنامه تان. همراه بچه هایی که در اینجا فعالیت کردند. من همین را آرزو میکنم همین خیلی برنامه زیادتر شوند. این برنامه آواز زنده، وقتی که آواز زنده میگن بسیار آدم ها از آواز زنده دست میکشن. هستن سرایندهایی که هستن که بسیار از آواز زنده دست میکشن. مقصد همین آواز زنده از این عبارت است که هنر واقعی در اصل نشان میدهند. بله. همین گروه موسیقی ما قطعی راست شگون بسیار آرزوی نیک داریم در آینده ها. همکاری با تلویزیون سفینه کردنی هستیم، دعوتی هم شدیم، بسیار بار شکر. با در پیش برنامه هستند، حتما که باز همکاری خواهیم کرد و باز اطراف دیگر نقشه‌های شما صحبت خواهیم کرد. ادیبه عبدالرحیمova چنانکه که در بالا گفتیم اشتراکچی آزمون جمهوری تاجیکستان وطن عزیز من در بخش نوازندگی عنعنوی بود. شما با دمره جای دوم را در دور جمهوری صاحب شدید. اولا سلام خود را به کل بینندگان تلویزیون سفینه و برنامه فضا میرسونم و ما خیلی شاد هستیم که ما رو به این برنامه دعوت کردید. درباره آزمون حرف میزنیم. البته شما یکی از دستاوردهای بخش موسیقی تئاتر مذکور هستید که توانستید با غالبیت خود اثبات کنید که واقعا هم در تئاتر موسیقی دراموی ناحیه دنقره یک گروه حرفه‌ای نوازنده ها وجود دارند که واقعا می توانند از خود مهارت والا نشان دهند. درست قید کردید. من عبدالرحیم و ادیبه هم آوازخوان هم مطرب درجه یکم تئاتر جمهوری موسیقی دراموی ناحیه دنقره می باشم. من با همین استادان کار و فعالیت میکنم و خیلی شاد هستم که در همون تئاتر کار و فعالیت خود را میکنم. این یک بسیار به من معقول است و بسیار با طبع بلند هر روزی که با کار میویم بسیار با وقت خوش تمرین میکنیم با استادان و همه شعرها و آهنگهایی که از من است با این شخصیت های بزرگ پیشنهاد میکنم و با آنها کار فعالیت میکنم. انمی خیلی آزمون ها بسیارتر شوند و ما اشتراک نماییم و در آزمون تاجیکستان وطن عزیز من در ژانر عنعنوی در نامیناسیون نوازندگی سزاوار جای دوم گردیدم و این یک افتخار بلندی من است. باور داشتید؟ باوری داشتم از خودم که سزاوار جای میگردم. سال قبل اشتراک کرده بودید؟ نه، سال اولش اشتراک نکردم و سال دومش اشتراک کردم. در این خیل آزمون ها من بسیار اشتراک کردم. کدام آزمون ها؟ سال 2014 بود در شهر کلاب در آزمون دمره نوازان رستم عبدالرحیم رو یاد بود میکردن. در ژانر دمره نوازی سزاوار جای اول گردیدم. این هم یک افتخار بلندی من است. تشکر زیاد. شما هم آوازخوانی میکنید هم نوازندگی؟ بله. خب چی دستاویزی دارید باز به برنامه ما آوردید؟ من یک آهنگ با همین دمره خودم می نوازم. این آهنگ از خودم است و میخواهم پیشکش بینندگان گردانم. بفرمایید. مرحمت.
оҳанги ман ном дорад Гулчин. дар кадом ҳолат эҷод кардаид оҳангро? ман оҳангҳоямро бештар дар ҳолати оромӣ вақте ки аз кор бармегардам дар хона? бале, дар хона эҷод мекунам. ин оҳанге ки эҷод кардид чанд муддат пеш рӯи кор омад? ин оҳанге эҷод кардам тӯли 1 сол аст ки рӯи кор омад. дар озмун иштирок кардед? бале, дар озмун иштирок кардам. бо ана ҳамин оҳангам сазовори ҷои дуюм гардидам. офарин, хаста набошед. ва биёед дар бораи фаъолияти бахши мусиқӣ каме суҳбат кунем. ҳайати мутрибони шумо аз киҳо иборатанд? аслан чӣ гуна онҳоро ба кор қабул кардед ва бештар чӣ гуна масалан мусиқиҳоро шумо пешниҳоди ҳаводорони худ мекунед? ростига вақте ки ма ба ҳайси роҳбари гурӯҳи мусиқӣ омадам, аллакай ҳамин мутрибое ки дар ҳамин ҷо ҳузур додам, аллакай инҳо ҳамашон дар ҳамин ҷо фаъолият мекардан, кор мекардан. зиёда аз 10 сол 15 сол собиқаи корӣ доранд. мо фақат ҳамин як ҳолате ки дар саҳна ё ягон саҳнаи мусиқӣ талаб кунад агар бачаҳоро равон мекунем, актёрро хоти ҳамкорӣ мекунанд, мусиқиро менавозанд зинда. барои ҳамин ман яке овозхони зиндара дӯст медорам, яке навохтани оҳангҳои зиндара. кори мо, фаъолияти мо фақат як рӯзда агар овозхона хоти ҳамкорӣ кунем, то обеда 2 нафар хоти ҳамкорӣ мекунем, 2 сурода мебинем. баъди обед бо 2 нафари дига хоти бо ҳамкорӣ мекунем. ҳамин ҳолатҳое мешавад ки мисол ҳастанд бачаҳои нафарҳое ҳастанд ки ҳамонҷода ҳозир наовардем, мо овозхонамона наовардем дар инҷа ҳамаашон ба мисли Насимҷон Ашуралиев дар оҷа омода фаъолият мекунанд. Рустамҷон ҳастай дар оҷа, устоди Раҷабали Увалов дидем чӣ хел овозхони беҳтарини театр аст. мо такя ба инами овозхонамон карда оҳангҳое ки пешниҳод мекунанд, мо ҳатман мехоҳем ки оро зинда бинавозем, зинда баромад кунанд. дар тамоми ҳамин чорабиниҳое ки дар ноҳия мегзарад, аз ноҳия берун мегзарад, ҳатман театри ноҳияи Данғара 2 нафар ё 3 нафар овозхон ҳатман хоҳ аз вилоят хоҳ аз пойтахт бошад дават мекунанд, меян иштирок мекунанд, ба сари баланд мебаранд мераванд. дар барномаҳое ки масалан саҳнаҳое ки ҳайати эҷодӣ пешкаш мекунанд, чӣ гуна мусиқиҳо аслан аз шумо талаб карда мешавад? унҷо чӣ гуна саҳнаҳо, чӣ гуна барномаҳои ҳунарӣ доранд? вобаста ба он саҳнаҳои ҳастанд ки мисол вобаста ба ҳамун саҳна асар кадом чӣ гуна саҳнаҳо ҳастанд? аз драматургон кадом драматург гирифта шудагӣ вобаста ба ҳамун асар мусиқи талаб мекунанд, бачаҳо мераванд бо сари баланд навозиш мекунанд. аз кадом вақт театр таъсис ёфта буд? ёд доред ки вақти таъсис чӣ гуна? тӯли 16 сол театри ҷумҳуравии ноҳияи Данғара фаъолият дорад. асосгузори театри ҷумҳуравии ноҳияи Данғара якумин директори театр шодравон Нуралӣ Исматов буданд. фаъолияти кори театра ҳамон кас пеш мебурданд. тӯли 16 сол аст ки фаъолият кардааст театри ҷумҳуравии ноҳияи Данғара. боз ҳам фикр мекунам ки адибак дастовези дигар дорад. тарона аст дастовези навбатии шумо? бале, таронае аст ки пешкаши бинандагон мехоҳам гардонам. оҳанги ки аст? оҳанг аз акаи Зиёддин Нуриддин аст. матн аз Қурбонали Раҷаб. хуб, бифармоед.
کی گیردی دو چشمم خواب میگردد، به تو کی در شام من مهتاب میگردد، به تو کی گیردی دو چشمم خواب میگردد، به تو کی در شام من مهتاب میگردد. ای طبیبی جان شیرین باورم بین ما، به تو قلبی پر ز دردم آب میگردد. ای طبیبی جان شیرین باورم بین ما، به تو قلبی پر ز دردم آب میگردد. به تو در دنیای دون غم میخورم بسیار، به تو میگردم و دنیا زار و غم بمار. به تو در دنیای دون غم میخورم بسیار، به تو میگردم و دنیا زار و غم بمار. با دو چشمی پر ز اشک و پیکری لرزان، به تو هر شب میشوم از خواب خود بیدار. با دو چشمی پر ز اشک و پیکری لرزان، به تو هر شب میشوم از خواب خود بیدار. مرغی دل در سینه پرپر، مرغی دل در سینه پرپر میکند به تو، دامنی دل عشق غم تر میکند به تو. مرغی دل در سینه پرپر میکند به تو، دامنی دل عشق غم تر میکند به تو. از فلک امداد میخواهم و دادم رس، گوش او فریاد من کرد میکند به تو. از فلک امداد میخواهم و دادم رس، گوش او فریاد من کرد میکند به تو. به تو یادآور میشم که در برنامه امروزه فضا هنرمندان تئاتر جمهوریوی موسیقی دراموی ناحیه دنغره حضور دارند و ادیب خان باز هم یک ترانه دلنشین را پیشنهاد ما و شما کردند. چنانه که در بالا گفتیم ادیب اشتراکچی آزمون جمهوریوی تاجیکستان وطن عزیز من هستند و در این آزمون در دور نهایی جای دوم را اشغال کردند. شما که مهارت آوازخوانی دارید، چرا از آوازخوانی در این آزمون خودتان را نسنجیدید؟ من از سن خردسالی با نوازندگی شوق و ذوق زیادی داشتم و خواستم که خود را در ژانر نوازندگی بسنجم و عالی بیازمون گردم. کجا تحصیل کردید؟ دانشکده دولتی سند فرهنگی جمهوری تاجیکستان در شعبه موسیقی آموزگاری و بعداً روزنامه‌نگاری تلویزیون و رادیو را ختم نمودم. آفرین. از کدام وقت در تئاتر فعالیت دارید؟ فعالیت من از سال 2017 در تئاتر جمهوری موسیقی دراموی ناحیه دنغره کار و فعالیت کرده ایستادم با استادان محمد علی عبدالرحمن و استاد اکای طاهر که اینجا هستند و با نوازندگان اسکندر، رمضان، امیجان، با همین شخصیت ها کار و فعالیت میکنم. هر یک سرودی که من میخواهم ایجاد کنم اول از نگاه این شخصیت ها میگذرد و بعدا من میخونم. در کدام رویه بیشتر شما راحت ترید، برای شما پسند است؟ رویه سرودخوانی یا نوازش؟ هر دویش با من پسند است.
خب باز آهنگ‌های دیگر نیز دارید؟ بله، آهنگ‌ها بسیار هستند. با همین دومره بله. هنگامی در آزمون اشتراک کردن در تمرین ها کی به شما کمک میکرد؟ در تمرین ها با من بسیارتر وقتی که ما از یک ناحیه دوردست هستیم، از ناحیه خاولینگ زیبا منظر، با من پدرم بسیارتر کار فعالیت میکرد و بعدا با هنرمند شایسته تقویم بهرام قادروف یک دو مرتبه تمرین کردم و بسیارتر با انا همین همکارانم که همیشه دستگیری میکنند با من، با همین شخصیت ها بسیارتر از پیش اینها هم گذراندم. در تئاتر چی کار میکنید؟ در برنامه ها و صحنه هایی که پیشنهاد میشود اشتراک میکنید؟ بله، اشتراک میکنیم، صحنه ها رو تماشا میکنیم و یگان برنامه کنسرتی نیست که خاص سرودم یا نوازشم نباشد. همیشه هستیم. تشکر، خسته نباشید. نقشه های شما چی است در این سمت؟ گروهی مطربان باز چی برنامه ها دارند؟ بغیر از اونه که مثلا با آوازخانه ها همکاری میکنن، با تئاتر، با گروهی مثلا هنرمندان همکاری میکنن، همچنین هست مثلا برنامه ها، اثرهایی که خودی گروهی موسیقی مثلا اجرا کنند؟ برنامه‌های کنسرتی حتما هست. ما با سفر هنری میبریم با تمام ناحیه‌های جمهوری. غیر این هنرهایی که با سفر میبریم باز همون حالت‌های میشه که یکم صحنه‌ای که مثلا در هر یک کوارتال گروهی اکتورهای تئاتر جمهوری نوی دنگره هر یک کوارتال یک تا صحنه میسپارد. در همون صحنه‌ها حتما گروهی موسیقی حتما اشتراک میکنن، فعالیت میکنن. خب در آینده چی نقشه داره؟ در آینده همین خیلی نقشه داریم که در تمام شهرهای که نه فقط یک شبکه سفینه یا که دیگه شبکه هم که دعوت کردن ما حتما تیاری دیدیم. در پیش عید نوروز است، پیشگی برای عید نوروز که ما را دعوت کردن شبکه سفینه، ما خمان میریم در نویه دنگره بناور میگیریم، ما فعالیت ما رو سخت‌تر میکنیم، خوبتر میکنیم، با چاقتی همکاری خوبتر میکنیم. با آوازخوانان ما هستن که مثلا ما گفتم که اینجا در مثلا همه نفر در گروه موسیقی ما 22 نفر فعالیت میکنه. در اونجا هستن وزیر دخترها هم هستن، خاصیتی مغرب هم هستن که از اشتراک کردن نتونستن. بچه ها گفتم که خیلی تکرار کردم هستن. در دیگه برنامه با غور نصیب باشد پیشنهاد میکنیم، همکاری میکنیم. خب تشکر، خسته نباشید. آرزوی آن را داریم که فعالیت شما باز هم فراختر باشد، باز هم شما توانید با اثرهای ایجاد کرده خود، با آهنگهای دلنشین به دل مردم شور بیانگیزید، شادی بیانگیزید و واقعا موسیقی است که شادی می آورد، موسیقی است که انسانها را وادار میکند که تبسم کنند، رقص کنند، بازی کنند و غمهای خود را فراموش سازند. و ما همینجا به انتهای برنامه امروز فضا رسیدیم. دوستان عزیز، در انتها باز هم یک ترانه دلنشین پیشنهاد می شود و با شما خیر باد میگیم. تا دیدار دیگر، سربلند باشید. Pari